السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HK TV 70۔ تے کافی دوستیں دے، پیارے دوستیں دے کمنٹس آندے رہ ڳئے کہ یار تہاݙا چینل ٻہوں اچھا چلدا پئے، تے اساں پیارے پیارے کمنٹس بھیجیندے سے تے ڄام صاحب تساں جواب نہیں ݙیندے۔ تے مہربانی کیتا کرو، زیادہ ہی نہ تاں مہینے چ ہک ویڈیو ضرور ساکوں بݨا تے ݙتی کرو، جیندے سارے کمنٹس پڑھے ونڄن۔ تاں سارے بھراویں دا میں تاں تہہ دل توں پہلے شکریہ ادا کریساں کہ جیڑھے میرے HK TV 70 کوں اتنے بڑے پیار نال ݙیہدن، میرے پیارے بھرا، انہیں دی بڑی بڑی مہربانی۔ جتنا شکریہ ادا کراں ٻہوں گھٹ ہے۔ تے انشاءاللہ میں ہݨ کوشش کریساں کہ میں انہیں بھراویں دے ہر ویڈیو دے وچ ݙو چار بندے دے ناں ضرور گھناں تے انہیں دے کمنٹس وی پڑھدا رہاں۔ تے اڄ میں سوچیم کہ خصوصاً اڄ میں انہیں بھراویں واسطے ویڈیو بݨیندا پیاں جنہیں بار بار کمنٹس کیتن، تے انہیں دا شکریہ تے مہربانی۔ تے میں ہݨ کمنٹ شروع کرینداں۔ تے پہلا کمنٹس ہے ساݙا اکرم گوپانگ صاحب ہن، دبئی توں لکھدن، ڄام حفیظ صاحب اللہ تہاکوں صحت ݙیوے تے ایویں ساݙے کیتے ویڈیو بݨیندے رہو۔ انشاءاللہ اکرم گوپانگ صاحب تہاݙی دعا نال اللہ دی رحمت تے ہݨ طبیعت ٻہوں بہتر ہے تے اللہ کریسے جݙاں سیٹ تھی تے ول اساں او تہاݙے پیارا ویڈیو تہاکوں بݨا تے ݙکھیندے رہسوں۔ تے تہاݙی ٻہوں ٻہوں مہربانی، ساکوں پیارے پیارے کمنٹس لکھیندو۔ ݙوجھا کمنٹس ہے یونس صاحب ہن، میرے پیارے بھݨیجے، او سعودی دے وچ رہندن تے او وی ماما آکھے میں دعا منگدا ٻیٹھاں کہ اللہ تہاکوں صحت ݙیوے، مدینے شریف رہندن۔ تے میں کہیا ابو تیریاں دعائیں کم ہن تے اللہ دی رحمت تھئی ڳئی ہے۔ تے شکر ہے ہݨ ہفتے تک انشاءاللہ اپݨے ویڈیو ول بݨاوݨ شروع کر ݙیسوں، ایکٹیویٹی ولا شروع کر ݙیسوں۔ تے ساݙا ہک ٻیا بھرا ہے اسلام آباد توں، چوہدری نذیر صاحب، تے او لکھدن، سئیں سب کجھ دیاں ویڈیو بݨائے وے تے کݙہوں ساکوں پیار بھرے اپݨے شعر سݨاوݨ دی ویڈیو وی بݨا تے بھیجی کرو۔ تے نذیر صاحب، شعر یار امدے تاں کائنی، لیکن بھرا تیݙی فرمائش ضرور پوری کریسوں۔ تے انشاءاللہ میں کوشش کریساں کہ ہک ویڈیو چ اپݨے ہک ݙو شعر سݨا ݙیواں تہاکوں۔ تیݙی ٻہوں مہربانی بھرا، اسلام آباد توں بھرا کوں یاد کیتی، تیݙا شکریہ۔ ٻیا ساݙا ہک بھرا ہے آصف اقبال صاحب، ساݙے ٻہوں پیارے محسن ہن، او ساکوں کراچی توں ہر وقت یاد کریندے رہندن، ہر کمنٹس لکھدن، تے اوندی ٻہوں ٻہوں مہربانی ہے۔ تے او لکھدن کہ ڄام حفیظ صاحب، اللہ تہاکوں صحت ݙیوے تے ساݙی دعوت کھاوݨ کݙاں آسو؟ یار میرا بھرا، انشاءاللہ اللہ صحت ݙیوے تے انشاءاللہ بھرا ݙے جݙاں کراچی آیوں تاں ضرور بھرا ݙے آساں۔ تے تہاݙے اے محبت ہن، تہاݙا پیار ہے جو اساں اتنے جوڳے ہیسے کہ تساں ساکوں سݙیندو۔ لیکن تساں رحیم یار خان آؤ، تہاݙے بھرا دا گھر حاضر ہے، جس ٹائم دل کرے آؤ۔ تے ٻیا ساݙا ہک پیارا تے محسن بھرا راشد صاحب ہن، او وی موٹر سائیکلیں دا کم کریندن، کراچی دے وچ رہندن۔ تے او لکھدن کہ ادا سئیں کوئی پیارے جیہے ݙوہڑے سݨاؤ ہا۔ تے میں اونکوں آکھے بھرا انشاءاللہ ضرور سݨیسوں۔ تے تساݙے اے فرمائش ہک وار ضرور پوری کریسوں، کافی دوستیں دی ہے، ڈھیر بھراویں دی فرمائش ہے، تے انشاءاللہ اے ضرور پوری کریسوں۔ ٻیا ساݙا بھرا کراچی توں شفقت صاحب ہن، تے او لکھدن کہ اللہ ڄام صاحب تہاکوں صحت ݙیوے تے ول ساݙے واسطے کوئی ویڈیو پیارے پیارا گھن تے آؤ۔ تے ہݨ میں اے پچھݨ چاہنداں کہ تہاݙے سٹیج پروگرام دے پہلے جیئں شروع وچ تساں فنکاریں دے تے انٹرویو وغیرہ تے او چیزاں ہݨ ختم تھی ڳئن۔ یار اوندی شفقت بھرا وجہ اے ہے کہ حالی اساں گھر ٻہہ ڳئے سے تے کافی ول میلے وی بند تھی ڳئے، کرونا دا دور ہا تے ہیں سوں کہیں میلے تے ونڄ کائنی سے سڳے۔ انشاءاللہ ول شروع کریسوں تے ول اونویں سٹیج تے نویں نویں گلوکار بھراویں کوں سݨیسوں۔ تے حالی جیڑھا ہیں وجہ توں چپ ہاسے، ہݨ اللہ صحت جیویں ݙیندا پئے، انشاءاللہ کوشش کریسوں کہ تساں بھراویں کوں ول او سٹیج پروگرام سݨوں۔ تے ساݙا ہک ٻیا پیارا بھرا رحیم یار خان توں سید ناصر شاہ صاحب، ٻہوں اچھے بندے ہن، ٻہوں پیارے بندے ہن۔ تے اوندا پیار بھرے سلام ہن ساکوں۔ تے او لکھدن، اللہ تیکوں صحت ݙیوے تے دعائیں تیݙی خاطر کریندا ٻیٹھاں بھرا۔ سئیں، ایہے تہاݙیاں دعائیں ہن تے اساں اتنے تک پُڄے سے مرشد، اساں سدا تہاݙے نوکر ہاسوں تے نوکر ہیسے۔ پیریں دے تاں اوں اساں غلام ہیسے، کیونکہ پیر پرست لوک ہیسے۔ تے سوہݨا تہاݙیاں ایہے دعائیں، ٻہوں مہربانی تے شکریہ۔ ٻیا ساݙا ہک بھرا ہے ملتان توں، یوسف صاحب۔ یوسف صاحب ٻہوں پیارا بھرا ہے، ہر ساݙی ویڈیو ݙیہدے، ہر ویڈیو تے کمنٹس کیتی پیا ہوندے، تے او کمنٹس لکھدے کہ یار ملتان آویں تاں ہک دفعہ غوث بہاولحق تے میݙے نال ویڈیو بݨاویں۔ تے میں انشاءاللہ بھرا جݙاں ملتان آیوں تاں ضرور ویڈیو تیݙے کٹھے بݨیساں تے بھرا کوں ویڈیو ضرور ݙکھیساں۔ تے انشاءاللہ اے زندگی دیاں ڳالھیں ہن، جے ملتان آیوں تاں بھرا کوں ضرور یاد کریساں۔ اے تساں بھراویں دیاں محبتاں ہن نا، میں ناچیز کیا چیز ہاں۔ اے تساں بھراویں دا پیار ہے، تساں بھراویں دیاں ڳالھیں ہن۔ تے اساں اتنے تک پُڄ ڳئے سے۔ تے ایچ کے ٹی وی 70، میں ہک چیز نوٹ کیتی ہے، جتنے کمنٹس آندن تے جتنے لوگ میݙے ایچ کے ٹی وی 70 کوں ݙیہدن تے انہیں دی بڑی مہربانی تے بڑا پیار کریندن ایچ کے ٹی وی 70 نال۔ میکوں وی ٻہوں خوشی تھیندی ہے جݙاں پیارے پیارے کمنٹس آندن لوکیں دے یار۔ تے ہݨ ساݙا پیارا ہک بھرا ہے بہاول پور توں، کیا ہی ناں ہے اوندا، سدا بہار صاحب۔ تے اللہ اوکوں ایویں سدا بہار رکھے۔ تے او لکھدن کہ ڄام حفیظ صاحب، کوئی ساکوں وی درد دے بھنے ہوئے ݙوہڑے سݨا گھدا کرو، تے اساں وی درد دے مارے ہوئے سے۔ اللہ کرے بھرا ماریا ہویا درد دا کوئی نہ ہووے، تے اللہ کرے وسدے رہو۔ تے انشاءاللہ میں تہاݙے کٹھے ویڈیو دا وعدہ کرینداں کہ نیکسٹ ویڈیو میں تہاکوں ݙوہڑے ضرور سݨیساں۔ اے میرا وعدہ ہے بھراویں نال۔ تے ہݨ اساں دیرہ غازی خان توں ہک بندہ ہے ساݙا، اوندا چینل وی ہے تے اقبال احمد صاحب، اقبال احمد صاحب او لکھدن کہ ڄام صاحب ساݙے چینل دا جیڑھا لنک ہے اپݨے چینل ڈسکرپشن ݙے ݙیسو۔ بھائی جان ضرور ݙیسو، تہاݙے تاں نوکر تھیوسے، ہر بھرا دے نوکر ہیسے، جیڑھا بھرا ݙیسے اوندا نہ کینا کریسوں۔ اساݙی طرفوں کہیں بھرا دا بھلا تھیوے تے اساں اوندے واسطے حاضر ہیسے، کیونکہ اے بھرا میں تہاݙے تعاون نال تاں میں اتھاں پُڄاں، تے میں تہاکوں بھل ونڄاں، اے ڳالھ ہے، اے نہیں تھی سڳدا میرا بھرا۔ تے ہݨ ساݙا کوٹ مٹھݨ توں ساݙا پیارا بھرا شاہد ٹریشک صاحب، ساکوں ٻہوں ٻہوں سلام آہدن تے آہدن ڄام صاحب تہاݙی وݙی کمی ہے، خواجہ صاحب دا میلہ شروع تھیا پئے تے تساں نوھے امدے پئے۔ لیکن شاہد بھرا تہاکوں پتہ تاں ہے جو اساں فی الحال جیڑھا ہے نا، کیونکہ حادثے دے شکار ہیسے تے آوݨ ونڄݨ جوڳے کینسے سوہݨا۔ تے انشاءاللہ، انشاءاللہ ضرور لیسوں چکر، جݙاں صحت یاب تھیسوں۔ سارے کٹھے ول ساݙا بھرا اے ڈی فیصل ٹریشک صاحب ہوسن تے شاہد گوپانگ صاحب ضرور کٹھے ہوسن، کیونکہ جݙاں ہی کوٹ مٹھݨ آئیسے، اے ݙو بھرا نال نہ ہوون تاں مزہ نہیں آندا، کیونکہ اے ݙو بھرا نال نہ ہوون تاں مزہ نہیں آندا۔ ایہیں کہ میرا ہک پیارا بھرا ہے تے پیارا محسن، ساݙی جند، ساݙی جان، احمد لیوان صاحب ٻہوں اچھے آدمی ہن، ٻہوں پیارے بھرا ہن، تے او وی ڈھیر ڈھیر دعائیں لکھدن ہر کمنٹس دے وچ، تے اساں اونکوں تہہ دل توں شکریہ وی ادا کریندے سے۔ تے ٻیا کمنٹس ہے ضلع بکھر، ساجد حسین، ساجد حسین صاحب لکھدن کہ ڄام حفیظ صاحب، تہاݙا سرائیکی چینل ٻہوں اچھا ہے تے تہاݙی آواز ٻہوں پیاری پیاری ہے تے تہاݙے جیڑھیاں ڳالھیں ہوندیاں ساکوں بڑیاں پیاریاں لڳدیاں۔ ساجد صاحب، تہاݙی ٻہوں مہربانی جو ساݙیاں ڳالھیں ایجھیاں پیاریاں لڳدیاں۔ اساں تاں ویسے ایندے وچ کوئی او کینسے کہندے، اساں تاں اے تہاݙا احسان ہے جو ساݙیاں جیجھیاں ڳالھیں ہوندیاں تساں برداشت کریندو تے پیاریاں پیاریاں سمجھدو۔ اے تہاݙا احسان ساݙے اتے ساری زندگی رہسی۔ تے ٻہوں مہربانی ساجد صاحب، تساں ساکوں ضلع بکھر توں یاد کیتے، اے تہاݙا احسان ساری زندگی نہیں بھل سڳدے۔ تے ٻیا ساݙا کراچی توں ساݙا یونس بلانی صاحب، ٻہوں اچھے تے پیارا بھرا ساݙا، کیونکہ ساݙی جند جان ہے، او یوٹیوب دی دنیا دا بادشاہ ہے۔ تے او ساکوں لکھدے کہ اللہ تیکوں صحت ݙیوے تے انشاءاللہ پنجاب امدے پئے سے تے تساں دے ضرور چکر لیسوں۔ آؤ یونس بلانی صاحب، تہاݙا اپݨا بھرا حاضر ٻیٹھے، ٹینشن دی کیا ڳالھ ہے۔ تے جس ٹائم تیرا دل کرے یونس بلانی صاحب، آ ونڄو بھراؤ۔ تے اللہ تیکوں صحت ݙیوے، اللہ تیکوں آباد تے شاد رکھے۔ تے ساݙا ہک ٻیا بھرا سئیں طارق صاحب، لاہور ودن تے او لکھدن، ڄام صاحب، تہاݙا چینل ٻہوں اچھا ہے تے ٻہوں مہربانیاں تیݙے، ایسے ایسے ویڈیو، پیارا پیارا ویڈیو ہوندن کہ دل خوش تھی ویندے تے بار بار ݙیکھݨ کوں دل کریندے۔ اے طارق بھرا، تہاݙیاں مہربانیاں جو ساݙا چینل تساں بار بار ݙیہدو، تہاکوں ساݙیاں ویڈیو چنڳیاں لڳدیاں۔ تے اے تہاݙا احسان، ٻہوں مہربانی ہے تہاݙی، جتنا شکریہ ادا کروں گھٹ ہے۔ تے ایویں ساݙا ہک ٻیا محسن تے پیارا بھرا ساݙے نال توں، روہی توں، سئیں عمران صاحب، او لکھدن کہ یار ساکوں ہک گانا ہے، کہیں فنکار دی آواز ہے، سݨوا ݙیویں، تیݙے HK TV 70 تے مزہ آویسی، ایہو جوڑ کیویں ٹھاسی۔ یار بھرا، میں تاں کوئی گانا تاں ضرور سݨاواں ہا، لیکن ساݙا جیڑھا یوٹیوب the channel ہوندے نا سر، اوندے وچ اساں کئی سٹیج فنکار دا گانا تے آہدا ٻیٹھا ہوئے، او تاں اساں اپݨی ریکارڈنگ کر تے چلا سڳدے سے، لیکن عام گانا اساں اپݨے ہی تے نہیں سے چلا سڳدے HK TV 70 تے۔ تے انشاءاللہ میں کوشش کریساں کہ کہیں فنکار دی تہاݙی فرمائش ضرور پوری کروں تے ہوں کنوں گانا آکھوں۔ اے تہاݙا خلوص تے پیار دا ٻہوں ٻہوں شکریہ۔ تہاݙا پیار ہے، ساݙا دل وݙا تھی ویندے کہ تساں سڄݨ ساکوں ہر ٹائم یاد رکھیندو، ہر ٹائم ساݙے نال رہندو۔ تے تساں بھراویں دا ہی اے چینل ہے HK TV 70، میرا نہیں، اے سب تساں بھراویں دا ہے، کیونکہ HK TV 70 تہاݙا اپݨا چینل ہے۔ ایکوں سبسکرائب بھی کرو، ایکوں گھنٹی دا بٹن ضرور دباؤ، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ انشاءاللہ دوستو، میں کوشش کریساں کہ تہاݙے ہر دفعہ کمنٹس پڑھدا رہاں، جیویں اڄ تہاݙے کمنٹس پڑھیم، تاں انشاءاللہ اڳلی مرتبہ بھی میں کوشش کریندا رہساں کہ ہر ویڈیو توں بݨاوݨ توں پہلے میں تہاݙے کمنٹس ضرور پڑھدا رہاں، کیونکہ تساں بڑے پیارے پیارے کمنٹس ݙیندو تے پورے پاکستان توں کمنٹس امدن تے ٻاہر دے ملکیں توں بھی کمنٹس امدن، کافی کمنٹس۔ مہربانی تہاݙی، ولا وی شکریہ ادا کریساں تے تساں بھراویں دی کہ تساں HK TV 70 کوں اتنا پیار ݙیندو، اتنا ݙیہدو۔ شکریہ تے مہربانی۔ تے پاکستان زندہ باد۔